بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله. اليوم رانا مع حصة ليكتور كومبريهنسيون. خيرنا التكست على كاي داكتيفيتي لاباج 35. دونك هاو التكست تاعنا. voici le texte. الحاجة الأولى نبداو دايما عندنا l'image du texte. Qu'est-ce qu'on voit dans l'image? Regarde bien. Maintenant on voit des enfants. Où sont-ils? Voilà maintenant les enfants. D'après l'image, ils sont au musée. Ils sont au musée. Donc هنا ils regardent les objets anciens. راهم نشوفوا هنا في الأدوات القديمة. Donc هنا عندنا une autre personne ici. Peut-être c'est un père avec ses enfants. Peut-être c'est le guide. Donc on sait jamais. ها هي l'image تاعنا. نروحوا maintenant le titre. Donc le titre. Notre visite du musée. Notre visite du musée. Donc ça c'est le titre. Donc هنا d'après l'image, le titre, نقدروا نديفيني هنايا le thème du texte. هنا واش راح نهضروا على في التكست تاعنا؟ هنا حنهضروا على لا فيزيت تاع المتحف. واش شفنا في المتحف واش من المتحف زرنا واش شفنا في المتحف هذا. صح très bien. نروحوا maintenant l'auteur. Les élèves de 5e année, école 1er novembre, Constantine. Donc هنا l'auteur عندنا plusieurs auteurs هما les élèves de 5e année. دونك كيما راكم تلاحظوا هنا في ليكريتور تاع التكست هنا لي باراغراف ماهمش باينين. دونك حتى نقراو التكست تاعنا باش نعرفوا لي باراغراف على حساب لي زيدي على حساب الافكار اللي راهم متطرقين ليهم في هذا النص. هاي نروحوا نبداو مع بعض نقرا. Notre visite du musée. Le samedi 10 décembre, nous sommes allés visiter le musée national Sirta à Constantine. Nous sommes partis de l'école à 8h30 et revenus à 17h. Le musée se compose de plusieurs salles. Notre guide nous a montré des objets anciens. Dans le passé, les Algériens fabriquaient des ustensiles de cuisine. Avec la peau des bêtes, ils faisaient des vêtements. D'une salle à l'autre, nous avons vu des tableaux et des sculptures. À la fin de la visite, nous avons rencontré un sculpteur qui nous a montré ses statues. Quelle belle visite! Donc, هنا بعد ما قرينا نعاودو une deuxième lecture avec explication. Notre visite du musée. Donc هنا زيارتنا للمتحف. Le samedi 10 décembre, nous sommes allés visiter le musée national Sirta à Constantine. Donc هنا يوم السبت 10 ديسمبر ذهبنا لزيارة الموزي ناسيونال سيرتا معناتها المتحف الوطني اللي اسمه هنا سيرتا à Constantine في قسنطينة. Donc المتحف اللي راحوا زاروه هو اسمه le musée Sirta. Nous sommes partis de l'école à 8h30 et revenus à 17h. Donc هنا يعطيونا الوقت تاع الانطلاق تاعهم ووقت العودة. Donc خرجوا على 8:30 راحوا على 8:30 ورجعوا على 5. Le musée se compose de plusieurs salles. Donc هنا بدا الوصف تاع المتحف. Le musée se compose de plusieurs salles. يتكون من قاعات عديدة. Notre guide nous a montré des objets anciens. Donc هنا المرشد السياحي هذاك ورا لهم les objets anciens الأدوات القديمة. Dans le passé, les Algériens fabriquaient des ustensiles de cuisine. Donc الأدوات هذوك اللي شافوهم تاع اللي يخدموهم الجزائريين في الماضي قديم. dans le passé معناتها في الماضي واش كانوا يديروا لي زالجيريان الجزائريين كانوا يخدموا ادوات المطبخ. دونك ها كيما رانا نشوفوهم في الصوره بالطين. avec la peau des bêtes ils faisaient des vêtements. من الجلود الحيوانات كانوا يصنعوا الملابس تاعهم. d'une salle à l'autre nous avons vu des tableaux et des sculptures. donc من قاعة الأخرى وشافوا راهم يهضروا هنا وشافوا قالوا شفنا لوحات ومنحوتات. À la fin de la visite, nous avons rencontré un sculpteur qui nous a montré ses statues.
دونك وفي نهاية الرحلة تلاقاو النحات اللي ورا لهم تماثيل تاعو. كال بال فيزيت، دونك ما أجمل هذه الزيارة ولا هذه الرحلة. دونك بعد ما قرينا التكست تاعنا نقدروا نقسموه هكذا. برومي باراغراف لو سامدي حتى 17h، هذا هو برومي باراغراف. دونك هنا مدين فيه لور دو ديبار، لور دو روتور و لا دات، صح. دوزيام باراغراف لو موزي حتى ستاتيو. هنايا راه عندنا بريزونطاسيون تاع الموزي، واش شافو في الموزي، واش تلاقاو، كل حاجه ديروها في هذه لا فيزيت، صح. troisième باراغراف هنا عندنا dernière phrase quelle belle visite، هذا هو troisième باراغراف. دونك هنا على حساب لي زيدي هذا لو تكست كاتبينو لي زيلاف دو 5e année، دونك سي ان تكست سامبل. هذا التكست تاعنا سامبل، الافكار تاعو راهي بسيطه. دونك بعد ما قرينا النص نزيدو عاودو قراوه نتوما اون فوا ولا دو فوا، ومن بعد نبداو بلي كيسيون تاعنا. هاي دونك هنا عندنا دو جو لي بوي جو ريبون، دونك رانا قريناها نروحو نجاوبو على الاسئله. quel est le titre du texte، quel est le titre du texte. دونك هنا حوسو على عنوان النص. le titre du texte est، دونك تكتب هنا لو تيتر تخرجو من النص اللي هو notre visite du musée. Très bien. Qui a écrit ce texte? Qui a écrit ce texte? Donc شكون اللي كتب التكست هذا؟ دونك هنا ديجا قلنا بلي هما لي زيلاف دو 5e année école 1er novembre Constantine. دونك باش تكون الإجابة تاعنا صحيحة وإجابة كاملة نديرو ce sont les élèves du 5e année qui ont écrit ce texte. C'est de quelle visite s'agit-il? De quelle visite s'agit-il? دونك هنا هذه زيارة تاع واش؟ دونك واش نديرو؟ il s'agit، هنا نجاوبو على حساب لا كيسيون سو سا. il s'agit de la visite du musée. Question D. Qui a montré des objets anciens? Qui a montré des objets anciens؟ دونك شكون اللي ورانا الادوات القديمه؟ حنا واش كنا قلنا هو لو غيد المرشد. ما نتاش نديرو سي لو غيد كي a montré des objets anciens. c'est le guide qui a montré des objets anciens. Donc on tourne la page, نقلبو الصفحه ونشوفو les autres questions. Troisième question. Avec moi ou bien mon camarade, je relis puis j'écris quand et où. دونك حنعاودو نقراو التكست ومن بعد نعمرو هذه. دونك هنا هذه لافيش عندنا جيكري كون اي او، دونك الوقت وين. هاي نشوفو مع بعض شنو كاين هنا. لا فيزيت دو، لا دات دو لا فيزيت، لا فيل، l'heure du départ et l'heure du retour. صح هنا حنديرو المعلومات كاع اللي تتعلق بالزيارة تاعنا ولا بالرحلة تاعنا. لا فيزيت دو زيارة، دونك زيارة واش؟ le musée Cirta. La visite du musée Cirta. La date de la visite. دونك حنا واش شفنا في التكست؟ وين راحو؟ شفنا بلي راحو سامدي لو 10 ديسمبر. دونك هنا نديرو سامدي 10 ديسمبر. لا فيل المدينة، واش من المدينة اللي راحو ليها؟ قسطنطين، قسنطينة. l'heure du départ، دونك ساعة الانطلاق ولا وقت الانطلاق. باش نكتبو هنا نديرو 8h30. l'heure du retour، وقت الرجوع ولا ساعة الرجوع 17h على 5 17h. Quatrième question. J'écris les mots du texte qui correspondent aux images. حنكتبو الكلمات من النص المناسبة للصور. La vie des Algériens au passé، دونك حياة الجزائريين في الماضي. Les Algériens fabriquaient، لأن هنا ليماج هادي، دونك نحوسو على لو مو دو تكست. Avec la peau des bêtes il faisait، لأن ليماج هادي، دونك هنا في ليماج الأولى هنا عندنا أواني فخارية وهنا عندنا ملابس جلدية.
Donc كنرجعوا للتكست واش نلقاو les Algériens fabriquaient des ustensiles de cuisine. Des ustensiles de cuisine. Avec la peau des bêtes, ils faisaient quoi? Ils faisaient des vêtements. Des vêtements. Cinquième question maintenant. Je regarde les images et je complète avec les mots du texte. Donc je regarde l'image. Donc on a la première phrase, on a la page 37, deuxième phrase. Donc je regarde l'image, je complète avec le mot du texte. 1. Donc هنا واش عندنا في l'image هنا عندنا رسام. صح. 1. C'est un artiste qui fait les كذا. صح. هنا في الاخر ما هضروهالناش في النص، هذه حنديروها نحوسوا عليها وحدنا، ما داروهالناش في النص. دونك هنا الرسام بالفرنسي شنو نعيطولو peintre. دونك نكتبو un peintre. C'est un artiste qui fait les tableaux. لوحات. tableau. نروحو لدوزيام فراز. 1. شوفوا ليماج هنا واش عندنا نحات. 1. C'est un artiste qui fait des واش نذكروا واش يخدم هذا النحات. صح. إلا رجعنا للنص واش نلقاه un sculpteur. Un sculpteur. Donc النحات بالفرنسي واسمو sculpteur. C'est un artiste qui fait des واش يدير des statues. Des statues. Donc نلقاو هذا لو مو في لو تكست. صح. نروحو sixième question. Qu'ont fait les élèves à la fin de la visite? Qu'ont fait les élèves à la fin de la visite? Donc واش داروا les élèves في la fin de la visite. دونك هما في التكست واش دايرين؟ كانوا يهضروا على رواحهم، معناتها كانوا يستعملوا لو برونون نو. دايرين à la fin de la visite nous avons rencontré un sculpteur. دونك حنا نديروها على حساب هنا، على حساب لا كيسيون حنهضروا على les élèves. Donc les élèves ont rencontré un sculpteur. Septième question maintenant. Quel est le sentiment des élèves? Je relève la phrase qui le montre. Donc quel est le sentiment des élèves? معناتها شنو هو الشعور تاع les élèves كي داروا هذه لا فيزيت؟ شنو واش كان شعورهم؟ Je relève la phrase qui le montre. نجبد من النص الجمله اللي تدل على هذه. دونك كي قرينا النص واش شفنا في الاخر كامل تاع التكست تاعنا عندنا quelle belle visite. دونك هنا واش تبين لنا؟ بلي لي زيليف كيفاش كانوا ils sont contents. دونك هنا نقدروا نقولوا les élèves sont contents. La phrase qui le montre نكتبوا هنا quelle belle visite. La dernière question maintenant. Je donne un autre titre du texte. Je donne un autre titre du texte. هنا اقترحوا عنوان واحد اخر للنص. دونك هنا لكم الاختيار كيما تحبوا. هنايا نقدروا نديرو واش نديرو حنا واش شافوا هنايا نقدروا نديرو لو موزي سيرتا. لو موزي سيرتا. هكذا نكونوا كملنا لا سيونس دو ليكتور. نتلاقاو ان شاء الله في فيديو اخر. والسلام عليكم ورحمه الله.